أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا جميل يا الله يا قريب يا الله يا عجيب يا الله يا مجيب يا الله يا رؤوف يا الله يا معروف يا الله يا منان يا الله يا ديان يا الله يا برهان يا الله يا سلطان يا الله يا مستعان يا الله يا محسن يا الله يا متعالي يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا حليم يا الله يا عليم يا الله يا كريم يا الله يا جليل يا الله يا مجيد يا الله يا حكيم يا الله يا مقتدر يا الله يا غفور يا الله يا غفار يا الله يا خبير يا الله يا بصير يا الله يا سميع يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا ولي يا الله يا مصور يا الله يا جبار يا الله يا حي يا الله
या कय्यूम या अल्लाह या काबिज़ या अल्लाह या बासित या अल्लाह या मुज़िल या अल्लाह या क़वी या अल्लाह या शहीद या अल्लाह या मुअती या अल्लाह या मानिअ या अल्लाह या खाफिज़ या अल्लाह या राफ़िअ या अल्लाह या वकील या अल्लाह या कफील या अल्लाह या ज़ल जलाल वल इकराम या अल्लाह या रशीद या अल्लाह या सबूर या अल्लाह या फत्ताह या अल्लाह ला इलाहा इल्ला अंत सुब्हानक इन्नी मा मिनज़ ज़ालिमीन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या जमील या अल्लाह या करीम या अल्लाह या अजीम या अल्लाह या मुजीब या अल्लाह या रऊफ या अल्लाह या मअरूफ या अल्लाह या मन्नान या अल्लाह या दय्यान या अल्लाह या बुरहान या अल्लाह या सुल्तान या अल्लाह या मुस्तआन या अल्लाह या मुहसिन या अल्लाह या मुतआली या अल्लाह या रहमान या अल्लाह या रहीम या अल्लाह या हलीम या अल्लाह या अलीम या अल्लाह या करीम या अल्लाह या जलील या अल्लाह या मजीद या अल्लाह या हकीम या अल्लाह या मुक़्तदिर या अल्लाह या गफूर या अल्लाह या गफ्फार या
بصير يا الله يا سميع يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا ولي يا الله يا مصور يا الله يا جبار يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا مذل يا الله يا قوي يا الله يا شهيد يا الله يا معطي يا الله يا مانع يا الله يا حافظ يا الله يا رافع يا الله يا وكيل يا الله يا كفيل يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا رشيد يا الله يا صبور يا الله يا فتاح يا الله لا إله إلا أنت سبحانك إني ما من الظالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا جميل يا الله يا قريب يا الله يا عجيب يا الله يا مجيب يا الله يا رؤوف يا الله يا معروف يا الله يا منان يا الله
يا ديان يا الله يا برهان يا الله يا سلطان يا الله يا مستعان يا الله يا محسن يا الله يا متعالي يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا حليم يا الله يا عليم يا الله يا كريم يا الله يا جليل يا الله يا مجيد يا الله يا حكيم يا الله يا مقتدر يا الله يا غفور يا الله يا غفار يا الله يا خبير يا الله يا بصير يا الله يا سميع يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا ولي يا الله يا مصور يا الله يا جبار يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا مذل يا الله يا قوي يا الله يا شهيد يا الله يا معطي يا الله يا مانع يا الله يا حافظ يا الله يا
ইয়া আল্লাহ, ইয়া ওয়াকিল ইয়া আল্লাহ, ইয়া কফিল ইয়া আল্লাহ, ইয়া যাল জালালি ওয়াল ইকরাম ইয়া আল্লাহ, ইয়া রশিদ ইয়া আল্লাহ, ইয়া সবুর ইয়া আল্লাহ, ইয়া ফাত্তাহ ইয়া আল্লাহ, লা ইলাহা ইল্লা আনতা সুবহানাকা ইন্নী মা মিনাজ জালিমিন।